بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین، اب آپ کے سامنے بلا تاخیر جناب ذاکر اہل بیت ساجد حسین ثمر اور ان کے بعد ذاکر اہل بیت جناب تقی عباس کرامت آف داؤد خیل۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ ولایت۔ علی ولی اللہ۔ نعرہ حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ حسین دے دشمن تے لعنت۔ بے شمار۔ نعرہ صلوات۔ اجازت ہے بابا، نوکر نوکری پاک شروع کر رہے ہیں۔ شہنشاہ امام زمانہ علیہ السلام دی آمد و سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ مالک بھائی کامران کوں عرشاں بخت لاوے۔ جنہاں دے ایصال ثواب دی مجلس کرائی ڳئی، ساݙی وی اماں ہی، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ چند منٹاں دی حاضری، کیونکہ ہر بندے دے اتے واجب ہے دعا منگݨا، آمین آکھݨا۔ اللہ بھاویں ساݙے شہنشاہ دا جلد ظہور ہووے۔ پاک سیݨی وطناں تے وس پوون۔ لاہور دی ملکہ سیݨ کوں پاک ٻچڑے مل پوون۔ وچھوڑے دی ملکہ سیݨ بھرا دا پلوں ٻدھے۔ امیر قاسم دی پاک اماں لال کوں سہرے پاوے۔ شہزادے پاک دی پاک اماں چھاں تے وی ٻاہون، ٹھڈا پاݨی وی پیون۔ اپݨے پاک لال کوں جھولی چ پاون۔ ساݙیاں گنہگار اکھیں سیداں کوں وسدا ݙیکھن۔ ممبر دی قسم، ساݙیاں دعائیں ایہے ہن۔ اللہ بھاویں او وس پوون، اساں انہاں دے نال سوہݨے لڳسوں۔ مالک تہانوں رنگ لاوے۔ چند منٹاں دی حاضری، جیویں عرض کیتا ہے، میں آپ بانی ہاں، گھر وطن ہے۔ علی کو خالق اکبر کی عین کہتے ہیں۔ بھائی رمضان مولائی، علی کو خالق اکبر کی عین کہتے ہیں، حسن کو قلب رسالت کا چین کہتے ہیں۔ بچا کے دین خدا جو خدا کی لاج رکھے، زبان عشق میں اس کو حسین کہتے ہیں۔ مالک تہاکوں وسدا رکھے۔ میں اتنا پڑھنا ہی۔ میرا دل چاہندا ہے اپݨے بزرگاں دا لکھا ہویا ہک قصیدہ، کیونکہ بزرگ زیادہ سامݨے ٻیٹھن، بزرگاں توں دعا حاصل کرنی ہے۔ تساں ہک صلوات پڑھو تے میں قصیدہ پڑھاں۔ آؤ بھائی، بسم اللہ۔ میں کنوں بعد مولا دی عظیم مداح خواں میرا اظہر بھرا وی آ ڳئے، مالک رنگ لاونے۔ تساں ہک صلوات پڑھو تے میں جناب قصیدہ سݨاواں۔ او علی دے نال سݨو جیکوں پیار ہو ویندے، علی دے نال سݨو۔ کیونکہ ݙو علماں دے درمیان کھڑا۔ بھائی رضا، بسم اللہ، تہاݙی زندگی ہووے۔ بھائی رمضان، او قصیدن، مالک درجات بلند فرماوے، ساݙے چچا غلام حسن ثمر دے۔ انہاں مصلے تے ٻہہ کے لکھا ہے۔ بسم اللہ، تہاݙی زندگی ہووے۔ مدینے والے بڑے لجپال ہن بھائی جان۔ آوݨ والے دی نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ جیڑھا 14 دے دروازے تے جھک ونڄے، ول عطا کیا کریندن؟ توجہ۔ ہاں۔ نصیب ہوندا بڑا شاندار ہوویندے۔ علی دے نال سݨو۔ کیا بات ہے بھائی۔ مانو بھرا زندگی ہووی۔ اتنا فضائل پڑھݨا ہئی، سارے مکاݨی وے۔ سئیں کوں پرچاوݨ آئے وے، سئیں تہاݙا پرسہ قبول فرماوے۔ جناب سجاد فرمیندن، شام دے زندان دے وچ 3 مہینے جاڳدا ریہاں، ݙیہدا ریہاں، اصغر دی ماں نہیں ستی۔ او میں قربان تھیواں، بسم اللہ۔ سئیں تہاݙا پرسہ قبول فرماوے۔ ہک ݙینہہ سامݨے آ کھڑے، رت ودھی ہوئی ہے، رو کے آہدن، اماں او سمدی کیوں نہ ہے؟ او میں قربان تھیواں، ݙیکھݨا میرے پاسے۔ رووݨ نہیں آندا ہے، ضرور کرے۔ میری سئیݨ دی آواز ہے، میݙا لال جݙاں شام دے وچ آئی ہم، ہک رات ستی ہم۔ خواب ایہو جیہاں ݙٹھا ہئی، میݙا جگر پھٹ ڳیا ہئی۔ آواز ہے، اماں او، اوہے خواب میکوں سݨا۔ میری سئیݨ دی آواز ہے، میݙا لال اکھاں دی راہ صاف کر، ماں دے سامݨے ٻہہ، تیکوں خواب سݨویندی ہاں۔ میݙا امام ماں دے سامݨے ٻیٹھے، اکھاں دی راہ صاف کیتی ہے، لیکن رت اڳے نالوں وی زیادہ تھئی ہے۔ ماں پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙا لال سما تاں ݙے، دیاں پینگھاں کھڑی جھٹیندی ہاں۔ کھڑ بھائی، کھڑ بھائی، بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر۔ سئیݨ تہاݙا پرسہ قبول فرماوے، میں نوکر، بسم اللہ۔ میری سئیݨ پتر دے پاسے ݙیکھ کے آہدی، میݙا لال سما تاں ݙے، دیاں پینگھاں۔ ول آکھݨا، او چھوٹی اولاد آلے، میکوں علم عباس دی قسم، میں نوکر بابا، ماواں دی حسرت ہوندی ہے چھوٹی اولاد کوں لوری ݙیوݨا۔ ول آکھݨا، بسم اللہ بابا، بسم اللہ۔ اے معجزہ میری سئیݨ دا، میں نوکر۔ بسم اللہ بابا، ول آکھݨا۔ سما تاں ݙے۔ میری سئیݨ کیا آہدی اپݨے ٻچڑے کوں، ݙیکھݨا۔ میں اپݨے لال کوں لوری کھڑی سݨیندی ہاں۔ بسم اللہ، میں نوکر بابا، بسم اللہ، ہتھ نہ ٻدھو، میں نوکر۔ میری سئیݨ دی آواز ہے، میݙا لال سما تاں ݙے۔ میری سئیݨ کوں نندر اچ وی ٻچڑا نظر آندا ہئی۔ بسم اللہ، ول آکھݨا۔ سما تاں ݙے۔ ہݨ اللہ واسطے ݙیکھݨا۔ ممبر دی قسم ہے، میݙے امام دی رت ودھی ہے۔ ݙیکھ کے آہدن، اماں ایہو ہکو خواب ݙسدا ہئی۔ آواز ہے، نہیں میݙا لال، کئی خواب ݙسدن۔ آواز ہے، سارے خواب سݨا۔ میری سئیݨ پتر دے پاسے ݙیکھ کے آہدی، میݙا لال کݙاہیں ݙیہدیاں حرمل دا تیر ݙسدا ہے۔ کیا سݨسو یار؟ بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر۔ سئیݨ تہاݙا پرسہ قبول فرماوے، میں نوکر بابا۔ میری سئیݨ دی آواز، میݙا لال کݙاہیں ݙیہدیاں حرمل دا تیر ݙسدا ہے۔ او ݙیکھݨا بابا۔ حرمل دا تیر ݙسدا ہے۔ اچھا۔ کݙاہیں اجڑ کوں زخمی شبیر ݙسدا ہے۔ کیا بات ہے بھائی، بسم اللہ بابا۔ بابا میں نوکر، بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر بابا۔ میری سئیݨ دی آواز ہے، میݙا لال کݙاہیں ݙیہدیاں حرمل دا تیر ݙسدا ہے۔ درجات بلند ہون بابا اقبال حسین شاہ، چاچا غلام رسول۔ انہاں ݙو سطراں لکھیاں ہن بھائی رمضان، جنہاں دی 4 سالاں دی دھی ہے۔ ہݨ ݙیکھݨا میرے پاسے، میرے امام دی آواز ہے، اماں میکوں ٻئے خواب وی سݨا۔ ہتھ پابند ہن۔ ݙیکھݨا میرے پاسے، چھوٹی اولاد آلے۔ میری سئیݨ خواب توں اٹھی ہے۔ پتر دی خون آلودہ ݙاڑھی چم کے رو رو کے میری سئیݨ آہدی ہے، میݙا لال کݙاہیں ݙیہدیاں پینگھاں کوئی لٹیندا پئے۔ او چھوٹی اولاد آلے ݙیکھݨا، جنہاں دی 4 سالاں دی دھی ہے، ول آکھݨا، میں نوکر، میں نوکر بابا، میں نوکر، بسم اللہ۔ کݙاہیں ݙیہدیاں پینگھاں کوئی سݨنا۔ میݙی معصومہ دے در ہک ہک شکی لہیندا پئے۔ بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر، سئیݨ تہاݙا پرسہ قبول فرماؤ میں نوکر۔ بسم اللہ میری سئیݨ دی آواز ہی، میرا لال کݙاہیں ݙیہدیاں پینگھاں کوئی لٹیندا پئے، کݙاہیں ݙیہدیاں پینگھاں کوئی لٹیندا پئے۔ ہݨ ݙیکھݨا۔ میݙی معصومہ دے در ہک شکی لہیندا پئے۔ بسم اللہ بابا میں نوکر، بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر۔ میری سئیݨ دی آواز ہی، میرا لال کݙاہیں ݙیہدیاں پینگھاں۔ اللہ واسطے ݙیکھݨا چھوٹے اولاد والے، ہاں۔ میݙی معصومہ دے در ہک شکی لہیندا پئے۔ اگر اجازت ݙیو تاں ہکو بند۔ اجازت ہے نا بابا؟ مضمون the time نہ آئی۔ اوں سئیݨ دے ݙکھ سݨواوݨن جیڑھی ݙو شئیاں دی پلی ہوئی ہئی۔ ݙکھ اتنے ݙٹھے، جݙاں شام دے امن نبھا کے واپس آئی، جتنی زندگی گزاری سی، نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھڈا پاݨی پیتوس۔ جناب مختار آیا مدینے، مضمون the time نہیں۔ حرملے دا سر گھن کے مولا سجاد کوں عرض کریندن، آقا، تہاݙے صغیر بھرا دے قاتل دا سر گھن آیا۔ مولا انعام منگداں، سݨسو۔ اوں ویلے میرے امام دی رت ودھی ہے، رو کے آہدن، اساں جݙاں دے کربلا دے وچوں آئے ہیں، ساݙے کول کجھ نہیں بچ ڳیا جو تیکوں انعام ݙیواں۔ کیا بات ہے بھائی۔ جناب مختیار دی آواز ہے، مولا میں سݨائے تہاݙی امڑی اڄاں تئیں نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھڈا پاݨی پیتا۔ اے مولا انعام ایہو کجھ منگداں، لڳے ونڄو ماء کوں آکھو چھاں تے وی ٻاہوے، ٹھڈا پاݨی وی پیوے۔ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ سئیݨ تہاݙا پرسہ قبول فرماوے، مالک تہانوں وسدا رکھے۔ جناب سجاد پھپھی کوں نال رلا کے اوں مقام تے آیا، جتھاں ماء دھپ تے ٻہہ کے روندی ٻیٹھی ہئی۔ بزرگ پڑھدے آئن، گرمی دا موسم ہئی، گرم ہوا چلی ہوئی ہئی۔ آ سورج آلے پاسے ݙیکھ کے آہدی ٻیٹھی ہئی، مولا نہیں بھلدا، تہاݙا اصغر دے واسطے پاݨی منگݨا تے ظالماں دا تیر مارݨا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ سئیݨ تہاݙا پرسہ قبول فرماوے۔ جݙاں میری سئیݨ ویݨ کریندی ٻیٹھی ہئی، عالیہ سئیݨ بھرڄائی کوں ڳل لائے، ویݨ کر کے آہدی ہے، ݙکھ آندے راہندن وت ٹل ویندن، بھرڄائی لا تعداد ایݙے ݙکھے ویݨ نہ کیتے کر۔ تیݙا پیکا گھر۔ میں نوکر، میں نوکر، بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر۔ جݙاں میری سئیݨ ویݨ سݨن، بھرڄائی ویݨ ٻیٹھی کریندی ہئی، عالیہ سئیݨ ڳل لا کے رو کے آہدی ہے، ݙکھ آندے راہندن وت ٹل ویندن، بھرڄائی۔ ہݨ جنہاں ماتم کرݨے تے حسین دا واسطہ ݙیکھݨا۔ بسم اللہ۔ ایݙے ݙکھے ویݨ نہ کیتے کر۔ چاچا مظہر خان، علی دی دھی دا ݙکھ سݨسو۔ میݙا پیکا گھر۔ میری سئیݨ آہدی کیا ہے؟ میݙو ݙیکھ تاں سہی میں عالیہ ہاں، تھئی ودیاں جا۔ او میں قربان تھیواں، برباد کر نسل ختم عبداللہ دی۔ ونڄ تھیساں شام آباد۔